كمي تصنحو كبران تقاتلتنا نساعات زحرنا لكم قدستن وانا ونمعبالتاتنهم مدلواتنا نختكتاتلو حدش زخونكم سبسكرايب بمقبار كتكاتلنا بمحبار بفلمه قندر استزيناتاتنا بهم كنبل بلسقنا بدب سودان وقمول عسعبو سودان متنقطها موسعة تقليت اللهم اتي عاب شرارنا تقبرو قز ملكتون حدوش سبر زينوت الله نباهم نبلو كون يوم حيل مكلخال تقراي حدوش مجلس أوتيهم مالي على تسران شمون تنحمل على تشين عصر شمون تنعم تمرد ما عاب مأخل معقبي 7 كاريب زقات مبرو تعرف عزحاوس وكبير زناب باب على إسرا معقب عبايتي تمزابلتي مول بمول عنوة توريد الله زرزر حزنا لنام سراويتي يرسرا بكوناريل تسفا ماريام ولد ميكائيل ويدما ود قريت مرح كاب دامو كساب صوبيا شفينا زلا أحدون بتقراي بعفار رايان كتاعتو توسينو تبايلو نايزبلون كالوتن حبريتاتات اللونام نغتكاتولنا بغبرن عدمكم ناب زرزراتهم كنسجر بلزقنا بدوب سودان وقمول عسيبو سودان ترير متنقطاوتي علام سراويت سودان أبلا لإثيوبيا متنسفيحنا حنا مفداي متقعت كايدا بتتنقق كسنحي تعزيزو زالهم لعلو تعزيز سراويت سودان كاب بلزقنا زبقاس متقعت ممكحد دلواتنا كبلو كقالتون كالو كبرت برات بلزقنا ناب مريت سودان سقيرو قدعات كم زبسح عزازت خبابي حبيرو زالهم بزمغنيات سراويتنا نخوينات كدالو ممرح وريدنا لنا كبلو زفلتو خينا بلزقنا بتقرايز ولا عجلو سعيدا ويكونات كتناو ملكع كتحز لعلن تحت كبل تراعي خوينم سراويت حميتي بغتاز تساتفلو كيناتن مكونات قبرنيا سراويت حميتي دما عب تركان سفيرو يركبو خبليت حبريتات ملكيتو زالهم ابي بعسوس ابيلو زمدبو عطو حميتي بانفت معراب تግራይ ون يساتفو كم زلو استحبر خوينو حلقه ستاف سراويت سودان جنرال على عطا خوينات سودان اب وشتي عوارح كم زود افليتيوم جنرال على عطا سراويت حميتي بوشت عوارح كم زدمسس بمحبار از مغلط دما نتي فرس عبي كوينو عب السودان زواج زل حميت صبغ زي بحال كوينو إيد عبي كاب تخباب صريقو زوز مخاني زنقرالو زلام بغال زينا وتعدرو مرارحا بسراويتن جنباراتن اي موبايلن ساتلايت سلكنا طاقما بصنع زقوزات ارممرح وصيوم ازو مدبدابتات زحلفو وانا ملأختر ما بسن كدحنتن مشتر موحاسن استقبرن اي موبايلن ساتلايت سلكنا طاقما حقنو تعدرو ممرح اليوم زتقاللو مقداتهم كندتات دمان اي موبايل سلكنا طاقما قدا بمسارتو قينو بسلك زقبر زفرالو ركباتن مشتر سراويتن وتعدرو حبريتان حليفو بمحابن حدقا سلزسعبن عب سراويتن جنباراتن موبايل سلك محازن متكامن بملء تأكيد لهم موبايلات تأكيبن عب زتوسن أمون بوتا ترايك قمتا يتوسين زلام نايسا سلايت سلك طاقما دنبدما نايسا سلايت سلك ركب بوسنات مرحة ترايك كاد زتوسن قينوم كاب استفاقد لمو تادرويان أكالات وصعي كال سب كتكمل يفكدن ناب مدبنيا سلكو يدما وصع حاقر مدوال تأكيد له وتعدرو ركب ترايك كادو ليقبا نزم مرحزي زي تعززو تعدرو عكال ويدما عبال بصنعو تعدرو ديسيبلين زي حتى مخانيو بتري حبيرو زلام زي كمزيدو ابزقلت طلو زلو وان سراويت يرترا بكوناريل تسفا ماريام ولد ميكائيل ويدما ود قريت مراح كاب دامو كساب صوبيا شفينا زلا حدو ناب تقراي بعفارن رايان كتاعتو كل مدلوات وديات بغز الممرح تصبق كم زلا بكتما زلام بسا كاب زلو محاور تلايخنا على قبل حدا ود قريت بحلا زاز سراويت تقراي تزاريبهم بلصقنا تقراي عريو ايرترا نمأتاو حاسيبو زلو اكوي تكبار زخشف الصمدور لو ميكام استفتر استقلت خوينو نيز مقتلتا دما ملو حالسات إثيوبيا عكيبو تقراي نمورار زدار زلو عبي أحمدن مكل خالص قبر وق ايرترا بقلت حاجز جميرالا نيز مرايا دما سراويتانا بتقراي كتأتو سينا مهلاوايو زقل زلام عب شرارينا استقبرو جز ملكة حدش صبصاب تزرقحلام عب زحلف الزينة وج شرارينا سيبو بزحاز تفرالي حبريتاتات قالحو صنح قينهم زنبو جن بصلاة زقرب زلو حبريتاتات دما عب لعل بوزحات دقفت قالت سزب تقراي مدنقار كري كم صنحو زحبر لو مدما كالي حدش حبريتا زوصو قينو تحبريتا جن كونة تبايلو انت تقارون مدنقاري وعل كم زلو استحبرن عب زحز ساعات سلامين اندل بزبل شفانان صار تقراي انت قارون قينم زلو تولد تقرايني حسوت حبريتا ونمكلا
ምምሕላሕ ቀጢሎም ኣለዎም እዚ ናይ ሓሶት ሓበሬታ ድማ ሰራዊት ትግራይ ኣብ ውግእ ሸረሪና ሓሊቑ ዝብል ኮይኑ ትውግእ ብኣንፈት ሱዳን ስለዝተኻየደን ካብ ዓይኒ ህዝቢ ትግራይ ተኸውሉ ስለዝነበረን ምስ ኣብይ ዝሰርሑ ተጋሩ ኮነ ኣብኡ ዝነበረ ሓበሬታ ከዛብዑ ይስምዑ ኣለዎም ናይ ዝዋና ምኽንያት ድማ ብሄራዊ ድሕንነት ኢትዮጵያ ብዝሃቦም ሓበሬታ ኮይኑ ናይ ስነ ልቦና ውግእን ሻቅሎትን ንምኽፋት ዝዓለመ እዮም ነቲ ናይ ሓሶት ሓበሬታታቶም ድማ ሰራዊት ትግራይ ሬሳታቶም ናብ ሸረሪና ኣሎም ሕወሓት ተሰዓይራ ብምባል ሓበሬታታት ከቃልሑ ጸኒሖም ኣለዉ እዚ ናይ ዜና ፍልፍል ድማ ብዓረብኛ ቋንቋ ዝተጻሕፉ ብትእዛዝ ሓምደን ዳግሎ ዝወጹ ተሳሓቱ ጸብጻባት እውን ይጥቀመሎም ይኹን እምበር እቲ ሓቂ ውግእ ሸረሪና ላዕለዎት ኣመራርሓ ወታደራት ብልጽግና ከይተረፈ ዝሃለቕሉ ምዃኑ ይንገር ኣብ ዘለሉ እዋን ኣብ ሸረሪና ዝተገብረ ወራር ካብ እዚ ሰሜን ምዕራብ ክልተ ኩራት ተሳቲፈን ማለት እውን ኩራት ጀኖሳይደር ኣብይ 401 ሙሉእ ኣትየን ካብ 401 ክፍላት ሰራዊታት 5456 በጅግና ሰራዊት ትግራይ ሙሉእ ብሙሉእ ተደምሲሰን እየን ካብ 402 ኮር ክፍለት ሰራዊት 24 ስታፍ ኣባላት ጥራዮም ተሪፎም ዝተረፉን ወራር ዝመጹ ዕሱባት ረጊፎም ኣለውን ዝተደምሰሳ ክፍላት ሰራዊት መተካእታ ብምሕሳብ ድማ ብሎግድ ዝነበረት ክፍለ ሰራዊት 50 ኣብ ሕለጌን ዝነበረት ክፍለ ሰራዊት 115 ናብቲ እዚ ተወዚዐን ኣለዎም ካብ ስመላሽ ኮሚቴ ዝመጹ ዕጡቃት እውን ብበዝሕዮም ረጊፎም ብልጽግና ዝበጽሖ ኪሳራ ሰንቢድዎ ኣብ ጠቕላላ ድንጋጽ ተዋሒጡ እዩ ዘሎ ነዚ ስንባደ ንምሕካም ድራማታት ክሰርሕ ይኽእል እዩ ኣብ መሬት ዘሎ ሓቂ ግን ኣይክቕይሮን ብምባል ተጋሩ ይገልጹ ኣለዉ ብተወሳኺ እውን ናይ ሓደ ናይ ሌተናል ጀነራል ስልጣን ዘሎ ኣመራርሓ ሰራዊት ብልጽግና ብዝተገብረሉ ቅዒት ሰራዊት ትግራይ ኣብ ኣፍ ሞት ኮይኑ ናብ ሆስፒታል ጦር ሓይሎች ኣዲስ ኣበባ ተወሲዱ ምህላው እዩ ዝግለጽ ዘሎ ሰራዊት ትግራይ ንሓይልታት ብልጽግና ካብ ተራ እግረኛ ሰራዊት ክሳብ ኣዘዝቶም ከም ዝደምሰሶም ድማ ዝተገልጸ ኮይኑ ነዚ ሲዒቦ እውን ዜና ዓወት ተዳልዩ ዝነበረ ሰራዊት ኣብን ዝበጽሖ ክሳራ ስትራቴጂካዊት ቦታ ሸረሪና ሕልሚ ጥራይ ኮይናቶ ተበታቲኑሎ ክብል እቲ ዜና ተመልኪቱሎም ሓይሊ ምክልኻል ትግራይ እውን ሓዱሽ ሰበር መግለጺ ኣውፅኦም ሓይልታት ምክልኻል ትግራይ ትማለ ማስዮብ ዘውፅኦ መግለጺ ሰብ ሰራዊት ስርዓት ብልጽግና ምስ ዕጡቃት ሓምዳን ዳግሎ ካብ ዝተፈላለዩ ከባቢታት ብኣስገዳድ ዝኣኻኸቦም ምልሻታትን ካልኦት ዕጡቃትን ሒዙ ብዕለት 25 ሓምለ 2018 ዓ.ም ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ብኣንፈት ሸረሪና ኣብ ልዕሊ ሰራዊትና መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ምኽፋቱ ብእዋኑ ብመንግስቲ ትግራይ መግለጺ ከም ዝተዋሃበ ዝኻኺሩ ዘሎ ኣብቲ ቦታ ዝነበረ ሰራዊትና እውን ነቲ ብወገን ዕሱብ ሰራዊት ብልጽግና ዝተኸፈተሉ መጥቃዕታት ብመስተንክራዊ ጀግንነትን ጽንዓትን ተዋጊኡ ብምምካት ኣብ ልዕሊ ትዕሱብ ሰራዊቱን መሻርክቱን ሰፍ ዘይብል ክሳራ ብጽሑን ብኣሽሓት ዝቁጠሩ ሙሩኹን ምዉታትን ብምግባር ካብ ሕሞራ ክሳብ ጎንደር ኣብ ዘለዋ ትካላት ጥዕና ብውግኣት ዝተጨናነቓሉ ኩነታት ከም ዝተፈጠረ እዩ ገሊጹ ዘሎ መግለጺ ሓይልታት ምክልኻል ትግራይ ወሲኹ ኣብዚ ከባቢ ዝርከብ ሰራዊትና እውን እቲ ልሙድ ናይ ዓወትን ጀግንነትን ታሪክ ፈጺሙ ንቐጻሊ ተልእኾን ዝበለጸ ዓወትን ንምርጋጽ ከምኡ'ውን ኣቀማምጡን ማዕራሪ ድሉ ኮይኑ ይርከብ ብወገን ጀኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ነቲ ዝገጠመውን ዘይገመቶ እንዲተጸበዩን ስዕረትን ንምሽፋን ዝተፈላለዩ ናይ ሓሶትን ምድንጋራትን ወረርታት ብምንዛሕ ኩሎም ሜላታት ፕሮፓጋንዳ ተጠቂሙ ነቲ እንትርፊ ስዕረትን ዓወትን ኣመዝጊቡ ዘይፈልጥ ሰራዊቱ ሞራል ንምጽጋን ንህዝቢ ኢትዮጵያን ማሕበረሰብ ዓለምን ንምድንጋር እንዳጻዕረ ይርከብ ብምባል ኮይኑ ግን ካብ መጀመርትኡ ሞራሉ ዝተሰብረ ሰራዊት በዚ ናይ ሓሶት ዓወት ክጽግኖ ከም ዘይኽእል ጋድ ገይሩ ኣሎ ብምባል ገሊጾም እዚ ከምዚ ኢልና ሃለወት ጀኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ነቲ ካብ መጀመርታ ጀሚሩ ዝሓንጾጾ ህዝቢ ትግራይ ናይ ምጽናት ዕላምኡ ስለ ዘይተሳኽዐ ሕዚ እውን ሙሉእ ሰራዊት ነጽዋር ነጓዒዙ ኣብ ኩሎም መዋስንቲ ከባቢታት ትግራይ ኣኪብዎም ይርከብ ስለ ዝኾነ ድማ ዳግማይ ጽንተት ንምጅማር ኣብ ዝኽእሎ ድልውነት ከም ዘሎ እዩ ኣረዲኡ ዘሎ ሕዚ እውን እንተኾነ ነዚ ናይ ጀኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ዓላማታትን ተልምን ካብ ዝሓለፈ ብናይ ህዝብና ሰራዊትናን ጥሙር ቅልጽም መኪትና ከም ዘፍሸልናዮ ለምውን እቲ ዳግማይ ጽንተት ከኣቱ ዝህንደድ ዘሎ ጀኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ዓላምኡ ንምብርዓን መላእ ህዝብናን ሰራዊትናን ኣብ ዝለዓለ ሞራልን ድልውነትን ከም ዘሎ ጥራይ ዘይኮነስ ከም ትልሙድ ነቲ ዕሱብ ሰራዊት ስርዓት ብልጽግና ብጅግንነትን ጽንዓትን ብምድምሳስ ባህግን ድሌትን ኩሎም ደመኛታት ጽላእቱ ኣምኪኑ ህልውኑ ከረጋግጽ ኣብ ሙሉእ ድልውነት ኣሎ ክብል እዩ ኣረዲዩ ዘሎ ኣብ ማእኸል መዕቆቢ ተመዛበልቲ ሰብዓ ካሬብ ዘጋጥም ብርቱዕ ንፋስ ዝሓወሶ ከቢድ ዝናብ ልዕሊ 20 መንበር ኣባይቲ እቶም ተመዛበልቲ ዓንዩ ተባሂሎም ትማሊ ልዕሊ 28 ሓምለ 2018 ዓመተ ምህረት ኣብ ዘጋጠመ ሓደጋም እቲ ሓበረት ማእኸል ኣይተዘመነም ኪዱ ድማ በቲ ዘጋጠመ ሓደጋ እቶም ኣባይቲ ካብ ጥቕሚ ወፃኢ ምዃኖም ብምጥቃስ ኣብ ውሽጢ እቶም ገዛውቲ ዝነበረ ንብረትን ካልኦት ኣድለይቲ ናውትን እውን ዓብዪ ዕንወት ከም ዝበፅሖም እዮም ኣረዲዮም ዘሎም ብተወሳኺ እቲ ሓደጋ ብልዕሊ ሰባት እውን ጉድኣት
ዝተሰዓበ እንትኸውን ብፍላይ ኣብ ገለ ኣረጋውያን ኣካላዊ ጉድኣት ብምብፅሑ ህፁፅ ሕክምና ወረድኤት ንምርካብ ኣብ ሕክምና ከም ዝተወሰዱ እቶም መተሓባበሪ ወሲኾም ገሊፆም ኣለዉ። በቲ ዘጋጠመ ሓደጋ እቶም ተመዛበልቲ ንተወሳኺ ፀገም ተቃሊዖም ከም ዘለውን ዝሓበሩ ኣይተ ዘበናዎም ሰብኣውነት ዝስምዖ ኩሉ ወገን ህፁፅ ደገፍ ክገብር ተራቢዮም ኣለዎም። ኣስዒቦም እውን እቲ ዝተመዛበለ ህዝቢ ኣብ ትሕቲ ከቢድ ፀገም ከም ዝርከብ ብምሕባር እቲ ፀገም ዘላቕ መፍትሒ ዝኸውን ነቲ ዝተመዛበለ ህዝቢ ናብ መረበቱ ዝምለሰሉ ኩነታት ክመቻቸወሉ ከም ዝግባእ ገንዚቦም ክብል ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ኣብ ማሕበራዊ መራኸቢ ኣብ ዘውፅኦ ሓበሬታ ተመልኪቱ ዘላም። ክቡራትን ክቡራን ተኸታተልትና ዜናታት ሰዓት በዚ ከንቢትና ኣለና። ንሰናይ ምክትታልኩም ግን ኣመስጊና ሰላም